السلام علیکم منی نام ابو بکر مروچی منشو میں دیما ایک تصانی کے سوئی بیان کرنے لوٹا جو کہ استاد شاہجہاں داؤدی بارے ہیں استاد شاہجہاں داؤدی بعض قریب تگاں استاد شاہجہاں داؤدی پت شاہجہاں داؤدی پتے نام استاد لال بخش داؤدی جو کہ ایک گلوکار ہوتا استاد شاہجہاں داؤدی وعدے کے گلوکاری شوق استاد شاہجہاں داؤدی ہوتا استاد ستارے کے رشتہ استاد ستارہ سکیندا تک او گوشتک گو استاد ستارے کے را باز سکتا او باز دیوان بھی کتا ای دیوان اچ پد یک کیسٹی کتگی ای کیسٹ چلتا پرچیا مردمان جانتا کہ استاد شاہجہاں داؤدی یک استاد پرچا کہ آہاں دیوانہ دیتا کہ استاد شاہجہاں داؤدی باز وش جنگائیں استاد شاہجہاں داؤدی وشی اچ پد باز کیسٹ کتا مروچی میں گوش میں